مۇشۇ يەردە بۇ ياپونىيە باش ۋەزىرى شىگېرۇ ئىشىبامۇ زىيارەت قىلىپ، بۇ يەردە خىتايغا قارشى بىرلىكتە ئىتتىپاقلىق تۈزۈپ، بۇ يەردە ۋەدىلەشتى ئەمدى. بۇ زىيارەت ھەققىدە نېمىلەرنى دەيسەن ئەمدى؟ بۇ رايوندا ئەلۋەتتە فىلىپپىن بىلەنمۇ يېقىن ئامېرىكا ئەلۋەتتە. خىتاي مۇشۇ يەردە بېشەملىك قىلىۋاتقان رايونلارغۇ ئەمدى بۇ. بۇ قېتىمقى، يەنى دەرھال ۋەزىپىگە ئولتۇرا ئولتۇرمايلا ياپونىيە باش ۋەزىرىنىڭ بۇ يەرگە زىيارەت قىلىشى ۋە بۇ يەردە دېيىلگەن گەپلەر مەسىلەن. ھازىر ترامپنى خۇشال قىلغان بىر قانچە دەۋلەت بار. بۇلارنىڭ بىرسى ژاپونىيە. خوش. نېمە ئۈچۈن دېگەندە، ژاپونىيە بۇ نېمىگە نەچچە مىليارد دوللار سالىدىغان بولدى ئامېرىكىغا. ۋە ئامېرىكىنىڭكى بۇ تۆمۈر پولات شىركەتلىرىنى سېتىپ ئالمايدىغان بولدى. بۇ ترامپنى رازى قىلغان بىر ئەھۋال. مىسالغا، سئۇدى ئەرەبىستان. سئۇدى ئەرەبىستانمۇ ھازىر ترامپ ۋارقىراپ بولغۇچە دەرھال ئۇلارغىمۇ مەبلەغ سالىدىغان سۆزنى بەردى دېگەندەك. يەنى بۇ، شۇنىڭغا ترامپ سئۇدى ئەرەبىستان ۋە ژاپونىيەنى ياخشى كۆرۈپ قالدى. ھەمدە ژاپونىيە، بۇ دەۋلەت، بىلىمىز، ئارال دەۋلەت. ئاراللاردىن تەشكىل تاپقان. خام ماددا بەك جىق بولمىغان. ھازىرقى ئېنېرگىيە ھەممىسى سىرتتىن كېلىدىغان. ھەممىسى دېمەيلى-دە، ئەمدى كۆپى سىرتتىن كېلىدىغان. بۇ بولسا شۇ ھىندى ئوكيانۇسدىن بۇ پاسىفىككىچە بۇ يوللاردىن كەلمەكچى. ئەگەردە خىتاي بۇ يەرنى تورىۋالغان تەقدىردە ژاپونىيەنىمۇ قىيناپ قويىدۇ. خىتاي، شۇنىڭغا ھېلىقى ئۆز ۋاقتىدا 1941دە ئامېرىكا، ئەنگلىيە پاسىفىكنىڭكى مۇشۇ قاتناش يوللارنى، دېڭىز قاتناش يوللارنى توسۇۋالغاندىن كېيىن، ژاپونىيەنىڭ ئېنېرگىيە يولىنى. شۇنىڭغا ژاپونىيە بۇ ئامېرىكىنىڭكى بۇ ھاۋايى ئارالىغا، يەنى پېرل ھاربور، نېمە، ھۇجۇمىنى باشلاتقاننىڭ سەۋەبىمۇ ئاشۇ ئەمدى. شۇنىڭغا ژاپونىيەنىڭكى ئەھۋالى بىراز قىيىن. ژاپونىيە مەۋجۇت ھالىنى قوغداپ قېلىش ۋە ياكى بىر دەۋلەت شەكلىدە داۋام قىلىش ئۈچۈن ئۈچ يولى بار. بىرسى، ژاپونىيە ئۆز بېشىغا، خەقلەرگە بېقىنماي، ئۆز بېشىغا مۇستەقىل مۇنداق بىر قۇدرەتلىك دەۋلەت بولۇش. ھە، ھازىر ساھىب بولغان پۇل، ساھىب بولغان بۇ تېخنولوگىيە يېتىدۇ. ئەمما ناھايىتى ئىلغار تېخنولوگىيە مەسىلىسىندە ژاپونىيە كەينىدە قېلىۋاتىدۇ. يەنى بىزنىڭ بىلىدىغان، تونۇيدىغان تېخنولوگىيەدە ژاپونىيە خېلى يۇقىرىدا. ئەمما ھازىرقى يېڭى تېخنولوگىيەدە كەينىدە قېلىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى نۇرغۇن، كېيىن دېيىشەمىز. ھازىر بۇ مۇستەقىل بىر شەكىلدە داۋام قىلالايدۇ. ئەمما خىتاينىڭ يۈكسىلىشىدىن ناھايىتى راھەتسىز بولۇۋاتىدۇ. خىتاينىڭكى بۇ مىللەتچىلىك تۇيغۇسى بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ژاپونىيەدىن ھېساب سوراش لازىم دەيدىغان گەپ سۆزلەر يېيىلىۋاتىدۇ دېگەندەك، يالغۇز بېشىغا قالسا، خىتاينىڭ ھۇجۇمىغا ئۇچراپ قېلىشى مۇمكىن. بۇ ئىقتىساد ھۇجۇمى بولۇشى مۇمكىن، ھەربىي ھۇجۇمى بولۇشى مۇمكىن. ئىشقىلىپ، ژاپونىيەنى ئاجىزلاشتۇرالايدۇ. بۇ يولنى تاللاش بەك مۇۋاپىق ئەمەس. ئىككىنچى بىر يول بولسا، خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش. يەنى خىتاينىڭ بازىرىدىن پايدىلىنىپ كۈچلىنىش، خىتاينىڭ بازىرىغا تېخنولوگىيە بىلەن ئىشلەنگەن بۇ مەھسۇلاتلارنى خىتاي بازىرىدا سېتىش، خىتاي بىلەن ئورتاق شىركەتلەرنى قۇرۇش، يەنى خىتاي بىلەن ئاسىيانى بىرلىكتە مۇنداق تەسىر ئاستىغا ئېلىش دېگەندەكچۇ. خىتايمۇ شۇ ئاسىيا بىرلىكىنى قۇرىمىز دەپ تىرىشىپ كېلىۋاتىدۇغۇ. ژاپونىيەنىڭ قېتىلىشى تەبىئىيكى خىتاي ئۈچۈنمۇ پايدىلىق. ئەمما ژاپونىيە خىتايغا بەك ئىشەنچىسى يوق. يەنى كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇۋاتقان بىر خىتايغا ئىشەنچىسى يوق. بەرىبىر كەلگۈسىندە بىزنى يەنە بوزەك قىلىدۇ. بازارغا باغلىنىپ قېلىپ، كۈننىڭ بىرىدە بازارنى توختىتىۋەتسە، بىز ئاچ قالىمىز دەيدىغان. خوش، خوش. ئۈچىنچىسى بولسا ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىش. ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلسا، ئېنېرگىيەنىمۇ قوغدىيالايدۇ، خام ماددىنىمۇ قوغدىيالايدۇ، ئامېرىكا بىلەن تىجارىي شېرىك، ئالاھىدە ئەۋزەل تىجارىي شېرىك مۇناسىۋىتى بار، كېلىشىمى بار. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا ۋە ژاپونىيەنىڭ ئارىسىدا خەۋپسىزلىك، مۇداپىئە جەھەتتە كېلىشىملەر بار، نۇرغۇن ساھەلەردە كېلىشىم بار. يەنى ئامېرىكا بىلەن قىلغان تەقدىردە ژاپونىيە تېخىمۇ خەۋپتىن يىراق تۇرىدۇ-دە، ئەمدى خەۋپسىز تۇرىدۇ. شۇنىڭغا ژاپونىيە ئىمكان بولغۇچە شۇ ئامېرىكا بىلەن يېقىنلىشايلى دەيدۇ ئەمدى. پەقەت ژاپونىيەدىمۇ ئامېرىكىغا قارشى چىقىدىغان خەلقلەرمۇ كۆپ بار. چۈنكى بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ھېچبىر يەردە پارتلىمىغان ئىككى ئاتوم بومبا ژاپونىيەدە پارتلىدى. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەنى ئامېرىكا ئىشغال قىلدى. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەنىڭ ئاساسىي قانۇنىنى ئامېرىكا چىقىرىپ بەردى. يەنى تاڭدى ئۇنىڭغا. خوش. شۇنىڭغا ئامېرىكىغا قارشى چىقىدىغان ئادەملەرمۇ بار. ئۇنىڭدىن باشقا ماۋۇ ئوڭچى ژاپون ھاكىمىيىتىگە قارشى سولچى پارتىيەلەر بار. بۇ سولچى پارتىيەلەر خىتاي بىلەن يېقىن، باشقا مۇشۇنداق سول پارتىيەلەر بىلەن يېقىن. بۇلارمۇ بەزەن مەجلىستە بىر سانلىرى بولىدۇ. بەزەندە مۇشۇ نامايىش جەريانىدا خەلقنى كۈچەيتىپ ھەرىكەتكە سالىدۇ. يەنى بۇ ژاپون ھۆكۈمىتى بۇ ئۆزىنى قۇدرەتلىك ھالغا ئەكېلىش ئۈچۈن ئانا ئاساس قانۇننىڭ 9-ماددىسىنى ئۆزگەرتمىسۇن دەپ قارشى چىقىۋاتقانلارمۇ بار. شۇنىڭغا ژاپونىيە مەۋجۇت بولغان ئامېرىكا بىلەن بولغان بۇ نۇرغۇن كېلىشىمنىڭ سايىسىدا ئۆزىنى قوغداشقا مەجبۇر ۋە ئامېرىكا بىلەن يېقىنلىشىش مەجبۇر. ئۇنىڭدىن كېيىن بۇ ترامپتەك بىرسى چىقىپ قالغاندىن كېيىن، ئەمدى ترامپ نېمە ئىستەۋاتىدۇ؟ پۇل ئىستەۋاتىدۇ. خوش. يەنى بىز سېنى قوغداۋاتىمىز، پۇل بەر. ياكى بىزگە مەبلەغ نېمە سالىسەن. بىزدە قانداق بولمىسا پۇل بار. ژاپونىيەدە پۇل بار يەنى. بېرەيلى. ھازىرچە مۇشۇنداق قىلىپ تۇرايلى دەپ. ئەمما خىتاينىڭ بازىرىدىنمۇ قۇتۇلالمايۋاتىدۇ ژاپونىيە. بۇ يامان چوڭ بىر بازار ئەمدى. خوش. شۇنىڭغا بىر جەھەتتە ژاپونىيە ئامېرىكا بىلەن يېقىنلىشىۋاتىدۇ، ئەمما خىتاي بىلەنمۇ كۆز قىسىۋاتىدۇ ئەمدى. خوش. خىتايغا. خىتايمۇ ئەمدى بۇ ئىككىلىك ئويناۋاتىدۇ دەپ ئانداق قارايدۇ ئەمدى بۇنىڭ. ھە، شۇڭا چىچاڭ دەرھال چاقىرتتىغۇ. نەتىجىدە ھېلىقى ئىناق بىر دوست بولالمايدۇ ئەمدى ژاپونىيە خىتاي ئارىسىدا. ئەمدى ھازىرقى بۇ نېمە، جەنۇبىي كورېيەمۇ شۇنداق. جەنۇبىي كورېيەمۇ ئامېرىكا بىلەن نۇرغۇن ئاشۇنداق كېلىشىملەر بار، ئەمما جەنۇبىي كورېيەنىڭ لىدەرلىرىنىڭ كۆپرەكى ئاشۇ ئامېرىكادىن يىراق تۇرۇپ، خىتاي بىلەن يېقىنلىشايلى، چۈنكى بىز خىتاي بازىرىغا ئېھتىياجىمىز بار. باي بولىمىز دېسەك، مۇشۇ بازاردىن ئايرىلساق بولمايدۇ دەپ. دېگەندەك، ئۇ يەردىمۇ ئاشۇنداق نېمە بار. جەمئىيەتنىڭ ئىچىدە بۇ ئىككى خىل كۆز قاراشلار بار. شۇنىڭغا بۇ ژاپونىيەدە بولسۇن، جەنۇبىي كورېيەدە بولسۇن، بىر ئوڭچى پارتىيە بەك ئۇزۇن تۇرۇپ كەتسە، ئامېرىكىغا قارشى چىقىدىغان بىر پارتىيە ئۇنىڭدىن كېيىن نېمىگە، ئىقتىدارغا، ھاكىمىيەت بېشىغا كېلىدىغان تەلەي بولۇپ قالىدىكەن. شۇنىڭغا بۇ ئامېرىكىغا قارشى چىققان شوئارلارنى ۋارقىراپ تۇرۇپ، ھاكىمىيەت بېشىغا كېلەلىگەنلەرمۇ بار. ژاپونىيەدىمۇ شۇنداق بولدى، جەنۇبىي كورېيەدىمۇ. ئەمدى بۇ ترامپنىڭكى بۇ خىل بېسىمى بىلەن بىز كۆرۈپ باقمىغان، ئۇقمايدىغان مۇشۇنداق ئۇسلۇبلارنى ئىشلەتكەن تەقدىردە، جەنۇبىي كورېيەمۇ ژاپونىيەگە ئوخشاش ئاشۇنداق ئامېرىكا بىلەن بولغان يېقىنلىق مۇناسىۋەتتىن يىراق تۇرماي، خىتاي بىلەنمۇ كۆز قىسىپ، مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما ترامپ ئەگەردە ئاسىيادا يەنە چىڭراق بىر بېسىم ئىشلەتكەن تەقدىردە، ئاسىيا دۆلەتلىرى، بولۇپمۇ يىراق شەرق تەرەپتىكى دۆلەتلەر يا خىتاي، يا ئامېرىكا دېگەن ئىككىسىنىڭ بىرىنى تاللاشقا مەجبۇر قېلىشى مۇمكىن. ھازىر بۇ ئاسىيانىڭ دۆلەتلىرىنىڭكى كۆپى خىتاي بىلەنمۇ يېقىن، ئامېرىكا بىلەنمۇ يېقىن دەپ، ئۇ ھېلىقى ئىككى دۆلەتنىڭكى ياراتقان زىددىيەتنىڭ شەمسىيە ئاستىدا راھەت ياشاۋاتىدۇ. ئەمما ئەتىگۈن بۇ شەمسىيەنى ئېچىۋەتسە، يامغۇر، بورانلار ھەممىسى كېلىدۇ. يەنى مەجبۇر قالىسەن، يەنى ترامپ ئۇنى قىلىدىغاندەك تۇرىدۇ. كەلگۈسىدىچۇ، يا خىتاي تەرەپتە تۇر، يا مېنىڭ تەرەپتە تۇر دەيدىغان. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، ئاسىيامۇ نەچچىگە بۆلۈنۈپ كېتىشى مۇمكىن. مىسالغا دەيلى، مۇشۇ ھىندىچىنا رايونلىرى، ۋيېتنام، لائوس، كامبودژا دېگەن، تايلاند دېگەندەك. بۇلار بەلكى خىتايدىن ھېلىقى جىق پايدا ئالغاچقا، ئامېرىكا بىلەنمۇ بەك قويۇق مۇناسىۋىتى بولمىغاچقا، بەلكى خىتاي تەرەپتە قالىدۇ. ئەمما مىسالغا فىلىپپىندەك، سىنگاپوردەك دۆلەتلەر شۇ ئامېرىكا تەرەپتە بولۇپ كېتىپ، سوغۇق ئۇرۇشتا ھېلىقى جاھان ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندەك، ئاسىيامۇ ئاشۇنداق ئىككىگە، ھەتتا بىر ئۈچكىمۇ بۆلۈنۈپ كېتىشىمۇ مۇمكىن. ترامپنىڭكى بۇ قاتتىق سىياسىتى بىلەن، بېسىم سىياسىتى بىلەن. خوش، خوش. ئەمما كەلگۈسىدە قانداق بولىدۇ، يەنە كۆرىمىز يەنى.